السلام علیکم جی، اڄ یار میرا کزن ہے عدنان، جیڑھا ڳیا ودے سعودی عرب۔ اڄ اوندا ہک یار آیا ٻیٹھے، اوہے ہوسی تے اوندی طرح لٹ۔ تے انہاں لینے گپ شپ۔ ہاں سئیں، کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ ڈیو شیو دی بوتل تاں پی گھدی ہوسی ہے۔ موبائل شوبائل دکان لا گھدی ہوسی۔ جی ہاں۔ یا لاوݨ دا موڈ ہے حالی؟ حالی بھائی جان لاوݨ دا موڈ ہے۔ اچھا۔ ہݨ تساں the story سݨاؤ بھائی عدنان، تے تساں کٹھے جو پڑھدے ہاوے، تساں کیڑھے پڑھائیاں کیتن؟ کیڑھے تساں، میکوں لڳدے سکول گھٹ، فلماں ݙیکھݨ زیادہ ویندے ہاوے، ہیں؟ گھر آکھا بھئی سکول ویندے پئے ہیں، پتہ چلا کہیں نہ کہیں جگہ ݙیوا ٻلیندے ٻیٹھے وے، ہیں؟ منتاں منگدے ٻیٹھے وے۔ ول اتوں آ ونڄن نویں دے پیپر۔ پیپر ݙیندے ہاوے۔ میں تہاکوں والی اتنے پھل ملدے ہن، اتنے پھل ملدے ہن، اوندی خوشبو نال تساں گھر والے جیڑھے کوئی بے ہوش تھیندے ہن، تہاݙے رزلٹ سݨ کے تساں انہاں کول پہلے تھی ویندے ہاوے۔ اے ڳالھ سچ تے کوئی نہ؟ تہاݙی نویں کمپلیٹ تھئی ہے یا خوش نصیب ہیوے؟ ہاں، میٹرک کمپلیٹ ہے میری۔ تے بعد اے عدنان کوں اپݨے نال توں او خالی اوکوں پٹھے کماں واسطے نال لائی رکھے بھائی، اوکوں فیل کرائی رکھاں تے خود پاس تھیا رہواں۔ او تاں بھائی جان بھڄ ڳیا ہے نا والا۔ بھڄا تھوڑی ہے، اوکوں بھڄایا وے، سارے کم ہی تہاݙے ہن۔ اے میرے نال رلے ڈیسک تے ٻہندا ہے۔ ہاں تے رلے ٻہندا ہے، ایں واسطے توں تے نویں کلیئر کر کے انہیں تاں کائنی کیتی۔ میرے کوں گھر والا the pressure ہے نا پچھوں۔ تے اوکوں کہنا ہے۔ پہلے سال میرے کوں چار سپلیاں لڳ ڳئے۔ ماما میݙا اوکوں بڑا آہدا ہئی، ماما مجید اوکوں بڑا آہدا ہئی، بھئی پتر اوئے، پتر اوئے، پاس تھیوݨے، پاس تھیوݨے۔ بس تیݙے جیہے یار اوکوں مل ڳئے کلاس اچ، ہیں؟ تیݙے جیہے یار کیا ملے، اوندے او پڑھائیاں ویندے رہ ڳئے۔ اوکوں تساں اوویں کیڑھے پاسے لا چھوڑا، سدھی سدھی ݙسیں۔ توں خود تاں موبائلاں دا کاریگر بݨ ڳئے۔ دکان ہی کھول گھدی ہے، کاروبار ٹھیک ماری پئے۔ چلو، اوکوں تاں سعودیہ ݙٹھا ونڄے نا، او سعودیہ پچاوݨ تے تاں چنڳا بھلا ہتھ ہے، میکوں لڳدا پئے، شک میکوں پوندا پئے۔ دانیاں ݙے کے تاں ݙند پٹیندا ٻیٹھے، آہدے شکر ہے بلا ٹلی، ایویں آہدے۔ آ کے ڈیو دی بوتل پیتی ہے، آہدے شکر ہے بلا ٹلی۔ ہائی تاں بھاویں میرا یار تے ہائی بس مردار۔ چلو ٹھیک ہے، پہنچے دا۔ اے ڳالھ۔ تے میکوں ادھے چھوٹے والا بھڄا یا دانی ویندا ہئی، میں کہنا گھن وینا۔ ہاں، پاسے ایݙے جلو، ایݙے جلو۔ سدھی سدھی ݙسیں آ جائیں۔ اڄ 2 سال، 3 سال گزر ڳئے نا، گھن کتھاں ویندا ہئی؟ اساں اݙے تے ودے رہندے ہاسے۔ اݙے تے کیا کریندے ہاوے؟ منگدے ہاوے، جمعرات جمعرات ویندے ہاوے۔ بھونڈی شونڈی کریندے ہاسے۔ کیڑھی بھونڈی؟ شکل ݙیکھ اپݨی۔ ہے تیݙی بھونڈی والی، سدھی سدھی۔ آ سدھی سدھی ݙسے۔ حالاتاں مجبور کر ݙتے۔ تیݙے حالات ہم کہے بھائی، تے کہے، کیڑھے تیݙے حالات ہن بھائی، کیڑھے تیݙے پچھوں عوام روندی پئی ہئی بھائی، توں کہ حالات اپݨے ݙس نا۔ میرے حالات ہوں بالکل اوکھے ہن نا۔ ہاں۔ ول کم کار ہے، بندہ وڑ ویندے ہوں۔ کوئی نہ، اوکھے ڳئے ہن حالات، میکوں ݙس جیڑھے اوکھے ہن، توں میکوں او ݙس۔ حالات اے کم کار دی وجہ کولوں آیا نا، ہݨ تاں ٹھیک ہے نا، الحمدللہ، ہݨ ول پرفیکٹ چلدے پئے ہیں۔ کوئی نہ، کم کار کیڑھا بھائی، حالات میکوں صحیح طریقے ݙس، ایویں پتہ نہیں چلدا پیا۔ مطلب کیویں توں پچھݨ؟ بھائی تیں آکھدے میݙے حالات خراب تھی ڳئے، میں پچھدا پیا تیݙے کیڑھے حالات بھائی خراب تھئے، میکوں او ݙس۔ اے نویں نویں سیٹ اپ کم سکھدے اور پر عملی توں بعد۔ پیا توں پڑھدا ویں، ہیں؟ ڳالھ حالاتاں تے پہنچ ڳئی ہے۔ توں میکوں او ݙس نا، پڑھائی دے دوران والی ڳالھ ݙس میکوں۔ پڑھائی دے دوران اساں بھونڈی کریندے ہاسے۔ ہاں۔ بس ایہو کجھ۔ تیݙی اوویں سدھی سدھی ݙس، سدھی سدھی۔ ہاں۔ اوویں کہ چھوہر بھائی ہلکا پھلکا، ایویں ہلکا پھلکا، کوئی ݙیکھ کے تک زندگی کوئی کھلائی ہے؟ او بعد سکول دی دیوار تے ٻہہ کے چھیڑی رکھدے ہاسے چھوہریں کوں۔ ہاں، اوویں کوئی کھلدا ہی ہے؟ ہاں۔ میکوں تاں لڳدا تیݙی شکل ݙیکھ کے کھلدے ہن۔ بقایا تے انہاں کئی ڳالھ یعنی لڳدی نہیں۔ دانی شکل ݙیکھ کے او ٹائم کھلدے ہوندے۔ نانو۔ چوہا تے چوہا ہئی۔ دانی تے تیرا فل سوہݨا ہئی، ہیں؟ ہاں۔ تے توں اوندے کول بس سوہݨا ہے، ڳالھ اے ہے۔ کٹنگ کیوں کروائی ہے؟ تے کٹنگ نہیں ہے تیری خیر۔ ہاں۔ اوئے سائیڈ دے وال، اے کٹنگ چیک کر، استاد جی۔ دانیا، تیکوں پیچھے چھوڑی ودے۔ توں تے اتھاں ونڄ کے ڈچو دا دل جلے بڑا ودا ہونے، کہیں ویلے دیوداس بڑا ودا ہونے، ساݙے کتھاں ہونے، سبڑاں پئی۔ اے پان گٹکا رلے کھاندے ہاسے۔ اچھا۔ ہاں۔ کئی ٻئی شے، کئی ٻئی شے؟ سگریٹ۔ کئی ٻئی شے؟ بس۔ کوئی دانی کوں پیغام ݙیوݨا چاہنا میں تے ݙے۔ دانی کوں ایہو پیغام ہے کہ بندہ کم کر، پاکستان آ، کوئی اپݨا ہی تاں کاروبار کر۔ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ۔ ٹھیک ہے، سئیں، ول ملسوں اپݨی نیکسٹ ویڈیو وچ۔